عاشقو! الله جي ذات منهنجي محبوب کي اڻ کٽ صفتن سان نوازيو، مگر اڄ هڪڙي صفت بيان ڪرڻ ٿو چاهيان، اها ڪهڙي؟ الله منهنجي محبوب کي فرمايو، وداعيا الي الله باذنه. الله فرمايو، منهنجو محبوب، ڀلا سڄي آيت کڻي توهان کي سمجهايان. الله فرمايو، يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. الله پنهنجي محبوب جي الله پنهنجي محبوب جي تعريف ڪندي پنهنجي محبوب جي شان کي بلند و بالا ڪندي هڪڙي صفت اها به بيان ڪئي ته منهنجو محبوب اهو آ مان الله جي حڪم سان وڇڙيلن کي ملائيندو. وداعيا الي الله باذنه منهنجو محبوب اهو آ جيڪو مان الله کان جيڪي نه وڇڙيل هن انهن کي مان الله سان ملائيندو آ ته منهنجا دوست هاڻي اولياء الله موضوع آهي اولياء الله مديني واري مير کي صفت ڏني منهنجي الله وڇڙيلن کي ملائڻ جي ته جيڪو الله جو دوست هوندو، مديني واري مير جو ديوانو هوندو، ان جو ڪم ڪهڙو هوندو جو ان جو به اهو ئي ڪم هوندو وڇڙيلن کي پنهنجي رب سان حضرت ذوالنون مصري نالو ٻڌو اٿو مديني جي مير جي غلام جو حضرت ذوالنون مصري. مرڻ مسلم جن. مرڻ مسلم جن واحد تن نه وسري. مٿي سڳر ڪاپڙي ڪا ناگا ننڊ نه ڪن. نيڻ سدائين تن اوجاڳن اجاريا. تون اسان سمهي ڪيون منهنجي الله جا عاشق اوجاڳا ڪري پنهنجي پاڻ سان قرب جون ڪچهريون. تون اسان اولاد کي ڏسي خوش ٿيون. مديني واري مير جا ديوانا پنهنجي ڪريم رب جي دربار ۾ خوش هوندا آهن. ڪيترا مثال ٻڌايان، حضرت ذوالنون مصري ڇو ته وقت زوريء گذرندو ويندو، حضرت ذوالنون مصري رحمة الله تعالٰي عليه الله جي محبوب جو ديوانو آ، بيمار ٿي پيو. ڇا ٿيو جو بيمار ٿي پيو؟ وري ڳالهايو ڇا ٿيو؟ بيمار ٿي پيو. وقت جو بادشاهه سندن جو نوڪر لڳو پيو آ. وقت جو بادشاهه سندن جو غلام لڳو پيو آ. الله وارن جا وقت جا بادشاهه غلام هوندا ها، مگر جيڪي الله وارا هن اهي پنهنجي پردي ۾ خوش هوندا ها. ڪيترائي دليل ڏيڻ جي لاء تيار ها، مگر حضرت ذوالنون مصريء کي جڏهن بادشاهه ڏٺو ته منهنجو مرشد سهڻو ڏاڍو بيمار ٿي ويو آ. ان بادشاهه جي دربار ۾ هڪڙو بادشاهي حڪيم هو. اڳي بادشاهن وٽ بادشاهي حڪيم هوندا هيا. بادشاهي حڪيم هو، مگر مسلمان ڪونه هو. مگر مسلمان ڪونه هو، نصراني هو. ڪير هو؟ نصراني. بادشاهه ڏٺو، منهنجي مرشد ڪريم علاج ڪرايو آ، مگر صحت ٺيڪ نه ٿي آ. هن پنهنجي شاهي حڪيم کي فرمان جاري ڪيو، جيئن به ڪرڻو پوئي ائين وڃي ڪر، منهنجي يار جو علاج ڪري ان کي ٺيڪ ڪرڻ جي ڪوشش ڪر. نصراني چيو، بادشاهه ڪوئي مسئلو ناهي، معمولي بيماري آ، ڪوئي مسئلو ناهي. اچي اهو نصراني حڪيم علاج ڪرڻ لڳو، ڪنهن جو چئو؟ الله جي ڪامل ولي جو. الله جي ڪامل ولي جو. سبحان الله واه سائين واه واه سائين واه. ڇو ته هر هر حڪيم ڏي مون کي کڻو. چاڪ ٿيندس مدينو گهمائي اچو. ڇو ٿا هر هر حڪيمن ڏي مون کي کڻو. چاڪ ٿيندس مدينو گهمائي اچو. منهنجي دردن جي ٻي ڪا دوا ڪانه آ. منهنجي دردن جي ٻي ڪا دوا ڪانه آ. مون کي آقا جي در تي پڄائي اچو. مان مديني ڏي ويندس ڪندو رب ڌڻي. اها اميد الله ۾ آ گهڻي. دولت جي بابت نه ڪري. ڪروڙن جا مالڪ پيا ٿئي، اربن جا مالڪ پيا ٿئي، او مزدوري ڪرڻ وارا مدينو گهمي آيا. ياد رکي ڇڏ، جنهن کي مالڪ مهرباني ڪندو آ نه ته ان جي مالي حالت ڏي ڏي نه، مالي حالت تون اسان ڏسندا آهون، يار هن اندرين حالت کي ڏس. او بليا، او بليا، او بليا، رب نون ملڻ چاهين ته کول اندر the ڪوٺي. مان مديني ڏي ويندس، ڪندو رب ڌڻي. اها اميد الله ۾ آ گهڻي. ڪيئن ويندين؟ جيڪي ماڻهو مديني ٿا هن سالي وڃن، منهنجو نالو انهن سان لکائي اچو. جيڪي هن سال حاجي ٿا حج تي وڃن، جيڪي هن سال حاجي ته عمري تي وڃن، منهنجو نالو يار انهن سان لکائي اچو. منهنجي دردن جي ٻي ڪا دوا ڪانه آ، مون کي آقا جي در تي پڄائي اچو. ڇو ٿا هر هر حڪيمن ڏي مون کي کڻو، چاڪ ٿيندس مدينو گهمائي اچو. حضرت ذوالنون مصري رحمة الله تعالٰي عليه جنهن وقت ۾ نصراني ڊاڪٽر آيو، طبيب آيو، خاص بادشاهي طبيب آيو. هيء دوا، هيء دوا، هيء دوا، سائين هيء دوا، ها کائون ٿا، هيء دوا، کائون ٿا، دوا ڏيندو ويو، يار کائيندو ويو، مگر فرق فقط ڪو نه ڪيو. واه سائين واه. بادشاھ رپورٽ ورتي، اي شاهي حڪيم منهنجي يار جو ڇا حال آ؟ بادشاھ سمجھ ۾ نٿو اچي، ظاهر آ رڳي بادشاھ ناهي پر عشق وارو آ. ڇو ته جيڪو عشق وارو هوندو آ اهو ئي کٽي ويندو آ. سبحان الله حقيقت آ واه سائين واه. بادشاھ عشق وارو ئي کٽندو آ. سچي ڳالھ آ واه سائين واه واه سائين. ڪيئن ڳالھ ڪيان خواجه قطب الدين بختيار ڪاڪي جي. سبحان الله. سبحان الله. ڪيئن ڳالهه ڪئي؟ واه سائين چئي ٻڌ. جيڪو خواجه فريد الدين جو پير آ، معين الدين جو مريد آ. سبحان الله. خواجه قطب الدين بختيار ڪاڪي رحمة الله تعالٰي عليه ان وقت جي بادشاهه سلطان شمس تبشي منهنجا دوست عزيز ايڏو محبت ۾ ديوانو ٿي ويو، چوڻ لڳو منهنجا مرشد سهڻا منهنجي دل ٿي چوي هي بادشاهي تخت ڇڏي مان توهان جي غلاميء ۾ گذاريان، پاڻ فرمايو نه نه، چوي ٿو منهنجا سائين منهنجي زندگي توهان کان سوا نه ٿي گذري، پاڻ فرمايو صبر ڪر اسان تڪڙو تنهنجي ڀر ۾ ٿا اچون، تون بادشاهي ڇڏيندين ڪو ظالم اچي ويندو، تون بادشاهيء تي رهه اسان جو دعائون توسان گڏ، تون هتي به ڪامياب ته هتي به ڪامياب. واه سائين واه حقيقت آ. حضرت خواجه قطب الدين بختيار ڪاڪي سبحان الله. رحمة الله تعالٰي عليه جڏهن هن دنيا کي ڇڏي ٿا اعلان فرمايائون. سبحان الله. ڪهڙو اعلان فرمايائون؟ اعلان فرمايائون ته اسان جي جنازي جي نماز اهو پڙهائي. واه سائين واه. اسان جي جنازي جي نماز اهو پڙهائي. جنهن توبه ڪرڻ کان بعد ڪڏهن پنهنجي سيني کي حرام لاء نه کوليو هجي. اسان جي جنازي جي نماز اهو پڙهائي جنهن ٽپهريء جي چار رڪعتون غير مؤڪده سنت ڪڏهن به نه ڇڏي هجي. اسان جي جنازي جي نماز اهو پڙهائي. جنهن تهجد جي نماز قضا نه ڪئي هجي. ڪير اعلان ٿو ڪري حضرت خواجه قطب الدين بختيار ڪاڪي پاڻ فرمايو اسان دنيا ڇڏيو پيا وڃون اسان جو ميت تيار ڪري ميدان ۾ رکجو اهي ٽئي اعلان ڪجو جنازو اهو پڙهائي جنهن ۾ ٽئي ڳالهيون هجن. حضرت خواجه قطب الدين بختيار ڪاڪي رحمة الله تعالٰي عليه دنيا ڇڏي ويا، غسل اچي ويو، ڪفن اچي ويو، سندن جي منهنجا دوست عزيز جسد خاڪي کي رکيو ويو، اعلان ڪيو ويو ته خواجه قطب الدين سهڻي جي وصيت آ ته منهنجو جنازو اهو پڙهائي جنهن توبه ڪرڻ کان بعد ڪڏهن پنهنجي سيني کي حرام لاء نه کوليو هجي. منهنجو جنازو اهو پڙهائي جنهن ٽپهري جي سنت ڪڏهن نه ڇڏي هجي. منهنجو جنازو اهو پڙهائي جنهن تهجد ڪڏهن قضا نه ڪيو هجي. وڏا وڏا ڪنڌ هيٺ ڪري بيهي رهيا. لکن جي تعداد ۾ جماعت، عالم، مولوي، پير، فقير، ڪو ڪٿي کٽل آ، ڪو ڪٿي کٽل آ، سڀ ڪو نهاري ٿو پيو، اڳتي ڪوئي اچي نه ٿو. انتظار ڪندي ڪندي ستين نمبر صف مان رومال ويڙهيو هڪڙو ويٺو آ، اچانڪ دانهن ڪري رومال مٿي ڪري اٿي پيو. جيستائين رومال ويڙهيل هو، تيستائين خبر ڪانه هئي ته ڪير آ، پر جڏهن رومال مٿي کنيو، ڏٺو ٻيو ڪير ناهي، وقت جو بادشاهه آ. الله جي عاشقن جو حال اهو آ ۽ اسان وٽ جي وٽ پنج رپيا ٿا ٿين ته پهرين ڪاوڙ ولين جي مٿان، پهرين ڪاوڙ مولوين جي خدا را خدا جو خوف خدا جو خوف ڪر هلو تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. خواجه قطب الدين بختيار ڪاڪي جو جنازو پڙهائڻ لاء ستين صف مان جڏهن بادشاهه رومال مٿي کنيو، دنيا جون اکيون کلي ويون، بادشاهه پاڻ. جيڏي مهل بادشاهه نماز جنازه ته پڙهائي، نماز پڙهائڻ کان بعد چهري جو ديدار ڪرائبو آ، ديدار ڪرڻ جي لاء ڪفن کولي ڪري جيڪو جملو چيو غور سان ٻڌو هالا وارو بادشاهه روئي چيو او منهنجا سائين پاڻ ته پردو ڪري ويو پر منهنجو پردو کولي ويو. صحيح واه. ها منهنجا يار. واه صحيح عشق وارا. مولوي ٿيڻ سولو آ. پير ٿيڻ سولو آ. بس هڪڙي اڇو رومال وڏو جيترو وڏو هجي چنڊر هڻ پير هي ڇا آهي پير ٿيڻ. مولوي ٿيڻ سولو آ. اڙي ڪتاب پڙهه مولوي ٿيڻ سولو آ. پر يار جو عاشق ٿيڻ ڏاڍو ڏکيو آ. سهڻي لطيف فرمايو، ڪک سڙن پن سڙن، سڙي سائو گاهه، جن ريجهايو الله تو نه ايندو تن کي. عزيزان من ڳالهه پئي ڪيم حضرت ذوالنور مصريء جي ياد. حڪيم پريشان ٿي ڪري بادشاهه کي چوڻ لڳو، بادشاهه! مون ته سوين حيلا هلايا ها، مگر منهنجي ڳالهه نه ٿي ڪري. بادشاهه فرمايو، ياد رک، جيڪڏهن منهنجي مرشد جو علاج نه ڪيئي ته سمجهجان تنهنجي به نوڪري ڪانه هوندي. پيٽ مٺو آ. پيٽ مٺو آ، جنهن وٽ ڏٺئي ته هيء دوا به نه، هيء به نه، هيء به نه. حضرت ذوالنون مصريء جي ڀر ۾ ويهي ٿو رهي، ڪنڌڙو هيٺ ڪري ٿو، توجهه ڪجان منهنجا دوستو، ڪنڌڙو هيٺ ڪري ٿو رهي. حضرت ذوالنون مصري جيڪو اکڙيون نه پيو پٽي، اڄ اکڙيون پٽي چويس ٿو، ڏي خبر ڪنڌ هيٺ ڇو ڪيو اٿئي؟ چوي ٿو ذوالنون مصري توهان جي بيماريء مون کي مايوس ڪري ڇڏيو آ. حضرت ذوالنون مصريء پنهنجي پاڪ زبان کولي فرمايو، او مايوس ٿيڻ وارا! منهنجي الله فرمايو آ، لا تقنطوا من رحمت الله. الله جي ذات فرمايو آ، مان الله جي رحمت مان مايوس نه ٿيو. خازن نون مصري سچ ٿو چوين، مگر مان ته سڀ علاج ڪري ڇڏيا، هاڻي منهنجي دل ٿي چوي. آخري جملو ٻڌو حڪيم جو، هاڻي منهنجي دل ٿي چوي، هن منهنجي پوري جسم مان جتان به گوشت جو ٽڪرو اگر ڪٽي ڪري توهان جو علاج ڪرڻو پوي، پڪ ٿي وڃي ته توهان چڱا ڀلا ٿيندؤ، مان جسم ڪٽڻ لا تيار آهيان. ڇو ته پيٽ مٺو هو، نوڪري نه وڃي، هن کي نوڪري مٺي هئي. حضرت ذوالنون مصريء سان پيار نه هيو، هن کي پنهنجي نوڪري مٺي هئي. چوي ٿو منهنجي نوڪري بچي پوي، مان پنهنجي جسم جو عضوو به ڪٽڻ لا تيار هان، ٻانهن هجي، ڪنڊ هجي. حضرت ذوالنون مصري مرڪڻ لڳا. مرڪڻ لڳا، ڇو ته الله تعالي قرآن ڪريم ۾ فرمايو، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا شڪ نه ڪجو. شڪ نه ڪجو، اهي شخص جن چيو، اسان جو پروردگار الله. الله جو قرآن ڪريم ٿو فرمائي شڪ نه ڪجو، جن چيو، اسان جو پروردگار الله آ، ثم استقاموا، رڳي چيون ڪونه ان ڳالهه تي مڙس ماڻهو ٿي بيٺا به. چئو ته سڀئي ٿا اسان جو رب آهي. جنهن کان پڇ ڪنهن پيدا ڪيو الله پيدا ڪيو آهي. رزق ڏيڻ وارو ڪير آهي الله ڏيڻ. چوڻ ٻي شيء آهي عمل ڪرڻ اڃا ڪا ٻي شيء آهي. عزيزان من منهنجي بي نياز رب فرمايو، جنهن چيو ته اسان جو پروردگار الله آ، ان ڳالهه تي قائم ٿي بيٺا، مان رب ٿي ڪري وعدو ٿو ڪيان ته تتنزل عليهم الملائڪة. مان الله. هر گهڙي انهن ڏي ملائڪ موڪليندو رهندس. مشڪل اچي ملائڪ پهچندا، تڪليف اچي ملائڪ پهچندا، ڪٿي اڙجي پوندا ملائڪ اچي ويندا، دعائون گهرندا ملائڪ اچي ويندا، ليڪن الله انهن جي زباني الله قرآن ڪريم ۾ مزيد انهن جو شان بيان ڪندي فرمايو ته اي منهنجا ٻانهو! اهي جن جي مٿان مان الله نزول ملائڪ فرمائيندس، الا تخافوا ولا تحزنوا اهي ڪڏهن به ڪنهن کان ڊڄندا ناهن. ڪڏهن به مايوس ڪونه ٿيندا هن، غمگين ڪونه ٿيندا هن، ڪير جيڪي چوندا هن اسان جو الله. لطيف ڏي وٺي هلي، لطيف ڏي وٺي هلي. لطيف سرڪار فرمايو، ڇالا وڃين ڇو؟ ڇالا وڃين ڇو؟ تون ٻيلي ٿي ته ٻين جو. وٺ جهڪ جهڪ ڪريم رب جي جڳ جو والي جو. يار سکيو هوندو سو جنهن جو عشق الله سان. سهڻي لطيف سرڪار او سنڌي ماروئڙا توکي الله جو عشق مديني واري جو پيار کولي کولي ٻڌايو آ. الله فرمايو انهن منهنجي ٻانهن کي ڪنهن جو به ڊپ نه هوندو آ، ڪنهن جو به خوف نه هوندو آ. جنهن وقت ۾ ان حڪيم چيو منهنجا سائين منهنجو حال هي آ. پاڻ فرمايو تو ته وڏي ڳالهه ڪري ڇڏي. حضرت ذوالنون مصري ان نصراني حڪيم کي چيو تون ته گهڻو دور هليو وئين، تو ته وڏي ڳالهه ڪري ڇڏي، اسان جو علاج ته ننڍڙيء شيء سان به ٿي ويندو. چوو ته اسان جو علاج ته ننڍڙيء شيء سان به ٿي ويندو، تو ته وڏي ڳالهه ڪري ڇڏي. ٿيلهي مون کي لڱن ۾ ساهه پئجي ويو. او منهنجا سائين وارو ڪيو ڏسيو اها ننڍڙي شيء ڪهڙي آ؟ پاڻ فرمايو، تون منهنجي مديني واري پير تي ڪلمو پڙهه، پاڻهي چاڪ ٿي ٿو وڃان. وداعيا الي الله باذنه مديني جي مير کي منهنجي الله فرمايو منهنجو محبوب شاهد به آ، منهنجو محبوب خوشخبري ڏيندڙ به آ، منهنجو محبوب ڊيڄاريندڙ به آ، منهنجو محبوب سراج منيرا به آ، پر منهنجو محبوب وڇڙيلن کي ملائيندو به آ. مديني جو مير وڇڙيلن کي ملائيندو آ ته جيڪو مديني واري جو ديوانو هوندو آ اهو به وڇڙيلن کي ملائيندو آ. حضرت ذوالنون مصري حضرت ذوالنون مصري رحمة الله تعالٰي عليه فرمائنس ٿا، بس دير تو ۾ آ اسان ۾ دير ڪانهي ڪا، جيڪي مرض توکي سمجهه ۾ نٿا اچن. هن چيو منهنجا سائين مون کي ڪلمو پڙهايو. هيڏا حڪيم چيو اشهد الا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله لا اله الا الله محمد رسول الله ڪلمو پڙهي بس ڪئي حضرت ذوالنون مصري اٿي تيار ٿيو هل ته نماز تي هلون. ڪاڏي ويا مرض، ڪاڏي ويا درد، اي منهنجا دوست عزيز، اها ته مون توکي هڪڙي حضرت ذوالنونين مصريء جي ڳالهه ٻڌائي، مان اڄ سڄو موضوع ان جڳهه تي ڦيرائيندس ته الله وارن جو ڪم ئي وڇڙيلن کي ملائڻ هوندو آهي. ڇو ته پيرن جي پير محي الدين مير غوث الاعظم سهڻي عبدالقادر جيلاني گهوٽ جي يارهين ڪرڻ وارا. رکي ڇڏ، جنهن جو پير عبدالقادر جيلاني آ، اهو مڙيلن کي کيڙيندو ناهي، اهو کڙيلن کي ميڙيندو آ. سيدنا عبدالقادر جيلانيء جا غلام وري ڳالهه ٽڙي ويندي مان پوئتي حديث چئو ته هڪ حديث جو حوالو ڏيان يا حضرت جنيد بغداديء جو حوالو ڏيان يا حضرت سيدي سقطي رحمة الله تعالٰي عليه جو حوالو ڏيان جيڪو منهنجي مديني واري مير جا ديوانو سيدنا عبدالقادر جيلانيء جو سڳو مامو به آ مرشد به آ. سبحان الله. حضرت سيدي سقطي رحمة الله تعالٰي عليه او سهڻي عبدالقادر جيلاني جي يارهين ڪرڻ وارا ان يارهين واري يار جي عظمت کي به ڏس، ان يارهين واري يار جي خدا جي خوف کي به ڏس، ان يارهين واري يار جي عشق ۽ محبت کي به ڏس. حضرت سيدي سقطي رحمة الله تعالٰي عليه هڪڙي دفعي سڏ ٿا ڪن سيدنا عبدالقادر جيلاني کي ٻچا عبدالقادر جي منهنجا سائين! پاڻ فرمائن ٿا ٻچڙا اسان جو وقت قريب اچي ويو آهي. اسان جو وقت قريب اچي ويو آهي. اسان جڏهن دنيا ڇڏيون بغداد جي مقام ۾ دفن نه ڪجان. چاهو ٿا بغداد جي مقام ۾ دفن نه ڪجان. منهنجا سائين هي ڪهڙو حڪم پيا فرمايو؟ پاڻ فرمايو ته ڊڄون ٿا. ڊڄون ٿا متان گناهن جي ڪري بغداد جي مٽي سري سختيء کي قبول ڪرڻ کان انڪار نه ڪري ڇڏي. او مسلمان اکيون کول، اکيون کول. ٻه ڏينهن به نماز ٿو پڙهين، سمجهين ٿو ته مان وڏو بزرگ ٿي ويس. ڪو چلو ڪڍي وڏو معتبر ٿي ويس. همزاد ملي مان علائقي جو امير ٿي ويس. چنڙو ملي مان وڏو بزرگ ٿي ويس. واھ خدا جا ٻانها، ڪريئي ته به ڏريئي، نا ڪريئي ته به ڏريئي، ڇو ته الله ڏاڍو بي نياز آهي. عزيزان من، حضرت جنيد بغدادي رحمة الله تعالٰي عليه هڪڙي نوجوان چيو منهنجا سائين توهان جي هوندي فلاڻي جهنگل ۾ شام جو ٽي نوجوان روز شراب ٿا پيئن. ڪنهن کي نياپو مليو حضرت نالو ٻڌو اٿو حضرت جنيد بغدادي حضرت جنيد بغدادي رحمة الله تعالٰي عليه کي نياپو کڻي آيو منهنجا سائين توهان جي هوندي هن سامهون جهنگل جي اندر ٽي نوجوان سبحان الله بس ٻڌو صلي الله عليه وسلم يا رسول الله حق جاريان حق جاريان نام مرحبا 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 آواز پهچي ويندو انشاء الله تعالي توهان توجه ڪري ڇو ته وقت ڏاڍو قيمتي آهي رڳي منهنجو نه سڀني جو واه سائين واه. ياد رکو منهنجا دوستو وقت وڏو قيمتي اٿو وقت جو قدر ڪيو وقت جو قدر ڪيو وقت جو قدر ڪيو حقيقت واه سائين. جيڪي قومون وقت جو قدر نه ڪنديون آهن اهي ڪڏهن به پنهنجي منزل تي پهچي ڪونه سگهنديون. حقيقت آ واه سائين. وقت جو قدر ڪيو دين جا جلسا به ڪيو دين جا پروگرام به ڪيو محدود ڪيو ٿورڙي ٽائيم لاء ڪيو سڀ ڪو وري وڃي سڪون سان سمهي پوي، تهجد وارو تهجد تي اٿي سڪون سان تهجد پڙهي، ڪو مسڪين مزدور صبح سان سڪون سان مزدوري ڪري، ائين نه ٿئي، ڇو ته حديث پاڪ جا لفظ هن، سڄي رات ويهي الله الله ڪيو، صبح جو فجر جي نماز تي نه اٿو توهان جي سڄي رات جي عبادت بيڪار ٿي ويندي. پر سڄي رات عشاء جي نماز پڙهي سمهي پئو، صبح جو اٿي فجر جي نماز باجماعت پڙهو ته منهنجو مديني جو شهنشاهه ٿو فرمائي سڄي رات توهان جي الله عبادت ۾ ڪائونٽ ڪرائي ڇڏيندو. بيشڪ رات جو پروگرام ڪيو ليڪن مختصر ڪيو، ٿورڙو جاڳو، ٿورڙو جاڳو ۽ وري ڪجهه ٽائيم ننڊ ڪري ۽ پوء اسر اٿي پنهنجي يار سان رهاڻ ڪر ته خبر پوي ته آڌيء جي اٿڻ ۾ يار سان ڪيئن ملاقاتون ٿينديون آهن. ڇو ته الله تعالي قرآن ڪريم ۾ فرمايو. وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا. سبحان الله. الله تعالي قرآن ڪريم ۾ فرمايو، رات کي اسان.